ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘለዓለም ሥላሴ ወሰዓረ ጽልዓ ወአብጠለ ሕገ ትእዛዝ በስርዓቱ ከመይረስዮሙ ሃደ ሐዲሰ ለክልኤሆሙ ወገብረ ሰላመ ወአብጽሖሙ ለክልኤሆሙ በአሃዱ ሥጋ ለሃበ እግዚአብሔር ክቡራንን ክቡራትን አምሉ ኩርናዓተ ዓለም ኮይንኩም ነዚህ መንፈሳዊ ፕሮግራም እትስዕቡ በሙሉእኹም ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን እቲ ኩሉ ዝከኣሎ አምላኽና እግዚአብሔር ጎይታ ሰራዊት በሰላምን በጥዕናን ሐልዩ ናይ 2018 ዓመተ ምህረት በዓል ክቡር መስቀሉ ንኽነኽብር ስለዘብቃዓና ክብርን ምስጋናን ንዕኡ ይኹን እናበልኩ ኣብ ሃገር ውሽጥን ኣብ ሙሉእ ኩርናዓተ ዓለም ንዘለኹም እንቋዕ እቲ ናይ መስቀል በዓል ቤት አምላኽና ጎይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ በሰላምን በጥዕናን ናብ በዓል ብርሃነ መስቀሉ በሰላምን በጥዕናን አብጽሐኩም በዓል መስቀልውን ናይ ሰላምን ናይ ጥዕናን ናይ ረህዋን ናይ ቅሳነትን ዝሐመሙ ዝፍወስሉ ዝረሓቁ ዝቀርብሉ ዝተጻሉ ዝዕረቁሉ ኣብ ዝተፈላለየ ጽዋት ወመከራ ወዲቆም ዘለዉ ወገናትና ካብ ዘለውዎ መከራ ካብ ዘለውዎ ጽዋት ወመከራ ዝናገፍሉ ዝድሕንሉ በዓል ንኽኾነልና ቅዱስ ፈቃዱ ይኹነልና ክቡራንን ክቡራትን እንሆ ሕፅር ዝበለ መልእኽቲ ናይ እንቋዕ ብሰላም ኣብጽሐኩም ከመሓልፈልኩም ከለኹ ምናልባት እዚዩ ናይ ምርኣይ ዕድል ዘለኩም ኣክሰስ ዘለኩም እዚ መልእኽቲ እዚዩ ሰናይ መልእኽተይ ንኩሎም ወገናትና ንኽተባጽሑ ኣቐዲመ ብስም እግዚአብሔር ከተሓሳስበኩም እፈቱ ዝሕዚ ዝተቐስናዮ ጥቕሲ ብርሃነ ዓለም ቅዱስ ጳውሎስ እንሆ ንሰብ ኤፌሶን ካብ ዝጽሓፈሎም ወይም ከቲቡ ካብ ዝለኣኸሎም ምዕራፍ 2 ካብ ፍቕዲ 16 ጀሚሩ ዘሎ ሓይሊ ቃል እዩ ዝረአናዮ ኣብ መስቀሉ ተሰቂሉ ኣብ መስቀል ተሰቂሉ ብሙማት ነቲ ጽልኢ ደምሰሶ ንኽልቲኦም ሓደ ብምግባር ከዓ በመስቀሉ ምስ እግዚአብሔር ኣተዓረቆም መጺኡ ከዓ ንዓኻትኩም ርሑቃት ንዝነበርኩምን ነቶም ቀረባ ዝነበሩን ሰላም አብሰረ ይብለና ክቡራንን ክቡራትን ህዝብ እግዚአብሔር ኣብ ሙሉእ ዓለም ኮይንኩም እዚ መልእኽቲ እዚዩ እትስዕቡ በሙሉእኹም ሎሚ እንሆ ኣብ ሙሉእ ትግራይ በዓል መስቀል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዋዚምኡ ብምሕሳብ እንሆ ድማ ከም ናይ ትግራይ በዓል መስቀል አከባበራ ንጽባሕ መስከረም 17 ብድሙቕ ስነ ስርዓት ንምኽባር እንሆ ኣብ ምድላው ከም ዘለናን ሕዝውን እንትኾነ ናይ ዋዚምኡ በዓል ብሰላም አጠናቂቕና ተመሊስና እንህና እሞ እዚ ነኽብረሉ ዘለና ናይ በዓል መስቀል ዋና ምስጢር ብዝግባእ ክርድኦ ይግባአና እዩ በዓል መስቀል ክነኽብር ከለና ክርስዖን ክንዝንግዖን ዘይብልና ዓብይ ምስጢር ኣሎ በዓል መስቀል ንምንታይ ኢና ነኽብር ዘለና ኢልና ዕሚቁና ኣርቂቕና ጥልቕ ኢልና ኣቲና ክንፈልጦ ይግባአና እዩ በዓል መስቀል ቅድሚ ምኽባርና ነቲ መስቀል ጎይታ ዘኽበረ ዝቐደሰ ሓይሊ ክጎናጸፍ ዝገበረ ኣብ ልዕሊ ሕሙማን ኣብ ልዕሊ ኩሉ ናይ ሰዕራይነትና ምልክት ናይ ሰላም ኣርማና ንኽኸውን
حيلي بزعبا زقوانا صفو بدحريو بزعبا زلو ناي مسقل بعل بيت زخونه ناي قويتانان مدحانينان إيسوس كريستوس أم مسقل زفتصمو من تحدقتنا منتي نعنا خبل زفتصمو أبرسيو زفتصمن من تانا زفتصمون ويز قبرون بزقبا كردا يقبا نايو كم تم قدوسات مصحفتي كم زمهرنان ليقاون تبوتاتنا طنقيقم كم زردؤنان نهو ناي مسقل بعل بيت أم مسقل تسقيلو بدمو نز مسقل زيو حيل زغوانا صفه كالي كيكونس اتي تافتم سلوس قدوس اب ولد منفس قدوس اكالاوي قال اغزيابشر ولد اتي كاف سماي ورده موتافتا بسر ويم انكن زيترخبا برخت قدست دنگل ادينا مريم زتولده ويتانا يسوع كريستوس من تحدقتنا نعنا نخدحن تاب ارغمانن كابزنبرنا كوننين الناجفو نبت خبرنا نخمل لسلنا عم مسقل بمسقالو مو عم مسقل تسقيلو بزفسسو ملكوت توحد دمو زخبرو سلازخونا إنا إنه لومي مسقل حيل رخيبو مسقل حيلنا مسقل صنعنا مسقل بيزانا مسقل مدحانيت نفسنا مسقل حيلنا أيو مسقل صنعنا أردنانيو مسقل دما مدحنا أيو مسقل ما متعاممنينا أيو ندابلنا كل جزء بصورتنا حيكره نلعلوزيو بتمرت مسقل بمقبار سبعة قاننتن سيطاناتن النسعرلون كالي مستير نيرو هيكونس ازي قدم قويتانان مدحانينان إيسوس كريستوس أبنجيت مسقل تسقيلون نتمسقل قدم مقداسو كلهم تكم تفلتوه مسقل بروخ أينبرن مسقل كبرز وحابو أينبرن مسقل دك سبات زخبرون زفقرون أينبرن تايقوا داس مسقل قدم قويتانا إيسوس كريستوس ببولي كيدان ناي مرقم ملكت ويندما عم مسقل تسقيلو زموت سب كله ارقم تباهيلو زفلت زنبراي سلازي انكافتي ناي ارقمان ملكت قبنانياتات زقصعلو ناي موت فرد زفتصملو زنبرا ناي مسقل مستير مالت ناي مسقل سيامي وصيو انو ناي محرت ناي سعراينت ناي سلامن ناي عرقن ملكت ارما كريستيان حيلي بكريستيان كون زخاله كم تقدم زبلكو انه قويتانا إيسوس كريستوس من تحدقت منتي حاتيات عالم نخير حقيق فبل من تانا عم مسقل تسقيلو اندحلوه بخور دمو زقدسو سلازخوانا انه مسقل قدس كوينيو كبرانن كوراتن اتمسرتاوي نايتا بيت كريستيان سبكتن تلخونون زي مصحف قدس كم زنقرنا قدم عم مسقل استسقل قويتانا إيسوس كريستوس نعنا نخدحن كم زمصه بنبيات تيقري ببزح مثالينا تنغره مصيو مثالي زاكل لب املاح داويت بستفلالي معرفو كم زنغرنا بعل نبي إساياس ون قويتانا إيسوس كريستوس عطنجيت مسقل تسقيلو منتانا مويتو بموتو نموتنا سعرو خمستس ببزح منقدي تناغيروميو نعم نزاكل مزمور داويت كنغرنا خلو ويتنا أبنجيت مسقل كمبرانا خبر مسقانا ويخونمو كمبرانا توتيرو نربعة معازن بسادور ألادور دانات أديرا روداس بستوالو مسامر تسميرو زخل مكراخ مستقبلة كنوني إدوية وأقرية وهلق وكله عايز امتية إيدين إقرين كله شنكروني وهلق وكله عايز امتية عزمتي كساب زقوط صارون غرفونو تبايدو استنبيك قال مذكر وسانا يخون قويتانا إيسوس كريستوس إذا كله أبلغ قويتانا إيسوس كريستوس تفصل منبر أبلغ لي لب أملاخ داويت زتفصل خمسة يكونه كلنا نفولتينا داويت اقرون إيدون أيتشنكرن عزمتو كساب زقوط صار أيتغرفن اتي عزمتو كساب زقوط صار من تعلم من تدحنا تعلم استغرفه كاب جورسو كاب جميرو كساب صفر اقرو بدم تاليخو زو على لبام إساياس بتنويت إساياس مرعف 53 ون نخنفتو نخنبهجو نخريو زبهج ملك أين ورون تواهلو زتنقرلو كويتانا مدحنينان إيسوس كريستوسيو
ستراي ما يكونن بخالق مدايون لب أملاخ داويد وديو حموته والسمبلئه واستيوني به على سمئه أم مبلعي إنه حموت أم مستي حموت والسخلو أبزول عون دمان إن مستي مسيت هاوني ووري حموت واستمبلئه مسيت زخوانا نجر نفتز مجبو والسخلو واستيوني به على سمئه سمع أخو خبل كلقون ماي سمئين نتولكوم ون كع أزمت غورورو زسنتق هاون زي التناجر حزبون زي تفسمه أبداويت أيقونن تايقود أس زخل زي بعلة عربي قويتنا يسوع كريستوس سمئي نفسنا أرسلنا اتيز نبرنا حمامنا حتياتنا كل نخور قدلنا عم مسكال تسقيلو سماين مدرن زفترة بقدامي قبر እግዚአብሔር ሰማይ ወምድር በመጀመርታ እግዚአብሔር ሰማይን ምድርን ፈጠረ ተባይል ተነገረሉ አብ ምዕራፍ ዘፍጥረት ምዕራፍ 1 ቁጥር 1 ጀምሮ ወይ ከአድማ ንግበር ሰብአ በአርአያነ ወበአምሳሊነ ከመልከና ከምስልና ሰብ ንፍጠር ይሉስ ተዛረበ ተዛሪው ዘይቀረ በመልከዑን በምሳሌውን ሰብ ዝፈጠረ እንሆ አምላኽ ወደ አምላኽ ተመልከቱት ነቶም ማያት በብደረጃኦም ዝኸፋፈለ ሃኖስን ውቅያኖስን በሰማይን አብልል ጠፈርን አብትሕት ምድርን ኢሉውን ቃላያትን አብህርትን ውቅያኖስ በብደረጃኦም ዘቀመጠ እዚ ይምባል አረት ዓረቢ ጸማኢኩ ክብሎም ከሎ ጸሚኢኒ ክብሎም ከሎ እቶም ሽዑ ዝነበሩ ብልቦም በአግባቡ ዘይተረድኡ ትንቢቱ ግን ዝሪኡን ዘንብቡን ዝነበሩ ሊቃውንት አይሁድ ግን ኣብ ክንድ ማይ ኣብ ክንድ ጥዑም ትንቢት ምን ተኸፍጸም ብመእሰሪ ዘርጊሖም ብኾምጣጤ ወይ ከዓ ብስንጥቅ ነገር ገይሮም ኾምጣጣ ወይ ደሞ ጎረረስ ስንጥቅ መጽጽ ነገር ክሰት ከም ዝሃብዎ ቅዱስ መጽሐፍ ይነግረና እዚሁ በነቢያት ዝንገር ዝነበረ ትንቢት እዩ ልብ አምላኽ ዳዊት እዚ ጥራይ ኮነን ዝበለ በብዙሕ መንገድ እውን አገቱን ከለባት ብዙሓት አኽልብቲ ኸበቡንን ናበለ ነቶም ሽዑ ዘዋህብዎ ዝነበሩ ነቶም ሽዑ ዘሳጥሕዎ ዝነበሩ ጲላጦስ ክሳብ ዝድነቕ ዝኩሉ ዝገብርዎ ዝነበሩ አኻልብ ተባሂሎም ብምግባሮም ዝተገንሑ ዞም ሽዑ ዝነበሩ ሰብ ስልጣን ናይ አይሁድ ዝገብሩ ካህናትን ሊቃነ ካህናት ዝፈጸምዎ ኣብ ልዕሊ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምዃኑ ተነጊሩ እዩ ነብይ እግዚአብሔር ኢሳይያስ እውን ኣብ ምዕራፍ 50 ከምትሪኡ ቁጥር 5 ኣነሲ ገበነኛ አይነበርኩን ኣነሲ ጥፋት ዝገበርኩ ጥፋት አይነበረንን እንታይ ደኣ እንሆ ገጸይ ጽፍዕት ጸፍዑኒ ጨጉረይ ናይ ጭሕመይ እውን ናጸይዎ መንጨትዎ ገጸ እንትፍውን በሉለይ ኣብ ገጸይ እውን እንትፍ በሉለይ ከም ዝበሎ ዕለት ዓርቢ ኣብ መስቀል ቅድሚ ምስቃሉ ናይ አይሁድ ሰራዊት ወታደራት ሮማውያን ናይ አይሁድ ኢሎምውን ኣው ዝነበሩ ሽዑ ንዓና እንካብ ውርደትን ሓሳርን ኸድሕነና እንሆ ዝኩሉ መከራ ዝተቐበለ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ኣብ ትንቢተ ኢሳይያስ 53 ታብ ሓደ ጀሚርኩም ክሳብ 12 ብሙሉእ ተንብኡ ከለኹም እውን ዝኩሉ ትንቢት ዝተነገረሉ ነስአ ደዌነ ወጾረ ሕማመነ دوينا تشكم دوينا تقبل حمامنا تشكم نسا دوينا وصور حمامنا حمامنا وسد أصلنا وسد زي خمزي قدوس باولوس نزولو أمس كلو تسقيلو بومو ماتنا تسألائي دمسوسو نخلتي أمون حدا بمقبار كا بمسكالو مسكزي أبيشير التعرقونكم زولو زي تنويت قدمو بنبي إساياس ينكر نبرا نسو منتانا قسيلو منتانا حميمو منتانا تأشيرو منتانا تقريفو وتخلق مثل جيجان تبهايلو أمونغو حتياتنياتاتن عمسانياتاتنون خمس سكال نبيات بوتاتنا يناقرونا نيروميو إذا تنويت زي مستفز أمام باريو بخالي من قدون أب موسيقى أبستناقرو ويكا أكزياب هير بموسيقى خمزة محالفو أب أريد ذهولكم أعرف إسران حدا تاب فقدة شعت جميركم كتنوه اللهم ون موسى أب مدر بدا إسرائيل لويان كاب جبس بارن توسيو أب برخاو زود قلما نجزي أبير أبستقيمولو نزر باب استبع على ثمن الناس نه إسرائيل لنا ندفوين لنا خسوا زقتلهم جدي تأبير موسى ناب جزي أبير سأليو تأبير موسى ذهبوا ملكت نيري ناينا حسي أباب ملكت جركا أب مسك العلامة سقل
نعو أتي بتمن زتنخسة نتي أرمع خلوت زحممة كفوس يوزب القال نيريو نزيون كبرين مسجانان نعو يخون ما ويتنان مدحنينان إيسوس كريستوس وانجلاوي يوحنس هذا الصحافة معرف سلستون كم ننمو موسى أمدر بدا نتمن كم السقلة ود سبوون كل سبن خيط أف ود سبوون كمو كسكال يجبوا أيو إلو كم استزاربه أم صحاف كل استزحيفه وانجلاوي يوحنس صحيفه لنا نروح ولا لا سلزي لومي مع المسكال كنا خبر كلنا توانا خريوز جبنا ون كنردوز جبنا ون زي تاريخاوي قالوا اسكي كلنا نا يوحنس وانجل معرف نا يوحنس وانجل معرف سلسته قصري خلته ويم دم 14 زول حبرنا قربنا نبينا نبتوانا ملختنا خنعتينا كم ذي ولنا بكم موسى سقلوا العروي مدر بقدام كما هو حل ولد أقوال أمهاوي سقل كما كله ذي أمن بوتو يتحول الله حي العالم بوز أمن زل عالم من تدخل حنبر نخيط أفسي موسى أمدر بدا نتمن كم سقله ود سبكم وخسك عليك بوعي زبالة مخنياتو اسمع أفكاره أكزيابكير لعالم سكولدو وهذا متأوى وهذا بيزاله كله كما كله ذي أمن بوتو يتحقل الله يركب في وقت هذا العالم أكزيابكير نودونا عالم زلاخو أكزيابكير نعالم نايبحت ودو نموت حليفو كساب ذهب نعالم بنس أخم زي فتشو أيو እግዚአብሔር ንወዱና ዓለም ዝላአኹ ኣብልዕሊ ዓለም ገዛእ ክኸውን ዘይኮነስ ኣብልዕሊ ዓለም ንጉሰ ነገስት ኮይኑ ክገዝእ ክኹንን ከይኮነስ ንሱ ቤዛ ኮይኑ ንዓለም ንኸድሕን እዩ ኩሉ ብኡ ዝኣምን ድማ ብኡ ዝኣምን ኩሉ ድማ እንሆ ኣይፍረዶን እንታይ ደኣስ ናይ ዘለዓለም ህይወት ክነብሮ እምበር እንሆ ፍርዲ ኣብኡ የለን ተባሂሉ ተጻሒፉ እዩ بعرم بعل مسكال كنا خبر كلنا اتمسرتاوي وانا مسيرو نزي مسكالو زيو زخبره نزي مسكالو زيو زقدسه زي مسكالو زيو كابرخصت وصيو يوم مسكال تسبها نومي مسكال كبره مسكال حيل رخبته وحيلو استنغرلو كبرن مسغانان يخونمو ويتانان مدحانينان إيسوس كريستوس افت نعنا نخدحنا بنصيت مسكال بمسكالو ስለዚህ ካብኡ ጊዜ ጀምሮ መስቀል ኃይል ከም ዝረኸበ ኩልና ንፈልጦ ሐቂ እዩ እምበኣር እስኪትናይ ቅዱስ ጳውሎስ ናብ ትግርኛ ክነንበሉ ክነቅርቦ ከለና በትግርኛ ክሪኦ ከለና ነዞም ኣብ ኤፌሶን ዝነበሩ ሰባት ይዝነግሮም ዘሎ ነዞም ኣብ ኤፌሶን ዝነበሩ ሰባት ዞም ሰባት እዚኦም ናይ ምድሓን ዕድል ዝነበሮም ሰባት ይነበሩ ታብ ቁጥሪ 10 ዓደ እምበኣር ንስኻትኩም ቀደም بتولدكم أحزاب زنبركم اتوم جزرات بتعب سجا تجبر جزرات بممكح زي تجزروا زي بممكح زي تجرزات زي تجرزوا إلهم زي تجرزكم إلهم يسوعكم كم زنبروا ذكروا تاي مالتيو كرمي قويتانان مدحانينان إيسوس كريستوس نابز عالم مسيخم تعنتو زبلكو عقنجيت مسكال كدم مسكالو عالم وي ولود عالم وي حزب ود زرع الدم اب كلت استخفل ينير مخنياتو تنبيت ستنغرلو ودي استباله اسرائيل زسغا زبحال ينير اتخالي بمولو جن احزاب يبحال نير امونغو احزابن امونغو اسرائيلن زنبر فللي عبي جدل امسلكم كم جدل وسدوا كراخو زي يخلو كاف احزابنت ناف اوريتنت وي دما منغو اسرائيلنا منغو احزابن زنبرو فللي عبي ينيرو احزاب بهق لبنا دا يغعزنبر بزي عينه زنبرو يكونون كساب غويتانا ኢየሱስ ክርስቶስ መስቀል ዝስቀል ማዕባውን እስራኤላውን ማዕባዊ ክሳብ ሸውዓተ ትውልዱ አብና እስራኤል ንኻአቱ عدل زي نبورو قلاف زي تجرزة تبايلو زنجر زنبرة أيو خبرين مسجانا نوعو يخونمو ويتانا إيس كريستوس أفتقس مسكال مستسقل جن نخلتي ناب حدا سحبهم نخلتي ناب حدا أمس تمالتيو نتوم بحج زنبرون نتوم حج تسرع اللهم بحجي
بجزرة بموسى بأبراهام جزرة يكون بموسى حجي زنبرو يكونوا نتوم سرعة مجبو وسئلهم زنبرة زيو بلع زي تبلع تبهايل لهم زنبرة إسرائيل جسجان نتوم تجرزهم تبهايلهم دك إجزابير تبهايلهم زمنو زنبرو حدا بوتان نتوم زرخبوا وزجبس بسوز زنبر زرخبوا وزبلون ستين زنبرو أحزابن نتوم زي تجرزون نخلتيهم توم كالي مجبز مجوا أحزابن زي تجرزون توم تجرزون صحيح بلعو እግዚአብሔር بلعو زبلهم زبلون نخلتي أم قيتا إيس كريستوس عم مسكال تام مدر العليلو تاب سماي تحتيلو عم مسكال كسكال كله خلتي أم ناب حدث ناب زحدزيا ناب حنت نايد حنت ما قد مسو عرقي تمسرت اللهم كم توزيل الناس عرقي تمسرت سخاتكم يخص امنتين بروكم من صلواتكم نيركم سلازي نخلتي أم عم مسكال تسغيلو بوموات نتسألاي دمسسو نخلتي أم حدا بمقبار كعا بمسكالو مسك زيابير التعرقم نخلتي أم حدا بمقبار نتقول في الناس زي تقول نتتجرزن نتي حسما يخون زخون زرخبو زبلعن نتي تيلن بقعن ويدما تمخصعن اقراز شخونا استسنتقتن لعلاي سناون زي بلان زبلع زنبرن اسرائيلاون نخلتي أم جن ناب حدا معرافم صوم كلتي أم نخلتي أم عم مسكال تسقيلو بيزا خونم نخلتي أم التعارقم نخلتي أم تعارقم حتى ولدنا نسم كريستيان رخيبهم كلهم دقون خونو ناي كبر ورست خونو قويتان أيس كريستوس عم مسكال تسقيلو إذا عدل زيو حابهم حابنا نزيو مسيو خعايب لنا له مسيو خعا نعخاتكم رحوقات نزنبركم نعخاتكم رحوقات نزنبركم كاب እግዚአብሔር رحوقات نزنبركم كاب አምልኮት እግዚአብሔር رحوقات نزنبركم ምንም አይነት ብጣዖታት እንበር ህሉና እግዚአብሔር ዘይትፈልጡ نزنبركم رحوقات نزنبركم كاب حق እግዚአብሔር كاب صدق رحوقات نزنبركم نعخاتكم كلكم انتا ገበረኩም نعخاتكم ነቶም ቀረባ ዝነበሩን ነቶም በትሕቲ ሕግ ጽላሎት ንዝነበሩ ሰላም ማብሰረ سلام نابسرة أو ذي كوينو أب مسكال تسقيلو سلام نعلم بسرة سلام نعم مسكال تسقيلو سلام نعلم بسرة ولد እግዚአብሔር ولد مريم دنجل ولد أبن ولد مريم من زخونة مدهدي ألم إيجاس كريستوس أم من تاي كوينو أبن سيت مسكال مكرا تقبلو دمو أفسيسو مالتي خلتينا بو غيرنا مثلا نتوم قرباز نبرون سلام ابسره خلتينا بو غيرنا بحد منفس ناب اب ناتو اينا امو امبار نسخاتكم افت يسوع كريستوس بعلو امني معازن زخونه مسرت نبياتن حوارياتن زتهانصكم دقيم نقدسان ندق عدوم نግዚአብሔር ድማ ቤተሰዊኹም እምበር አጋይሽን ስደተኛታችን አይኮንኩምን نقدسان دق عدوم بك سدرا እግዚአብሔር ይኹ እዚዩና አሕዛብ ዝተነገረ እዚዩና አሕዛብ ዝተሰበኸ እዚዩ ቅዱስ ጳውሎስ አቀዲሙ ናአሕዛብኒ አሕዛባውያን ዝነበሩ ንኤፌሶናውያን ዝተዛረቦ ቅዱስ ቃል አምላኽ እዩ ክቡራን ክቡራት ስለዚህ ንምንታይና ራእይ መስቀል ነኽብር ዘለና እንተልና ደጋጊ መኸምት ነገርኩኹም መስቀል ጎይታና ኢየሱስ ክርስቶስ አፍታ መስቀል ምስተሰቀለ መስቀል بدم ولد እግዚአብሔር መለኮት ብስተዋሃዶ ደም እንታይ ኮነ ከበረ ኃይል ተጓናጸፈ አርማ ክርስቲያን ናይ ሰላም ምልክት ኮነ ናይ አሳራይነት ምልክት ኮነ ኃይል ጸላኢ ዱዕ ነብለሉ ኮነ እርድና ኮነ መኸታና ኮነ ሕሙማን ዝፍውስ ኮነ ለምጻማን ዘንጽ ኮነ በኃይል እግዚአብሔር በኃይል ደም ክርስቶስ ዝኸበረ ስለዝኾነ مسكال تاون دحر جميرو جن مسكال قويتانا نخبرلنا مستيرون تاريخون كم تفلت وانبار قويتانا إيس كريستوس نعنا أدحنون مقابر درعيمو مستسع إلوون بأربع معلتونا بسماي مس عرقة بخبرهم عرقو سيمانا بقو بستقمته أما نهاريات نتم سعبتو دمو
قال كيدان بزعتولو ناب عالم كل خيدو إنه خيدو ناب عالم وانجل نقول سباقو بزولهم قال حواريات وناب عالم إذا حين زي تقوانا يتفو ما بزخلو لجيزي مسكالون شعو قويتا مستسقم سعرقه اتقويتا استسقلو المسكال جن ترى انج ايت قويني ترفن ترى استمساقل مسكال قويني ترفن أما نقد سغيلو زي أب كتري ومسكال سلسة أرانوي ويدم ملكت سلسة قبرلو كله قدس مسكالي مالته يكون أبزي يقول بختو لي قبع سلازي تفتم ويتا استسقل اللهم مسكال وصا خلت مسكالات نيرم يوم حدا بيمان حدا بصقام نايت توسن ناي داركسن مساقل نيرم يوم لك ويتا استسقل اللهم زموس نجر جنتي اتوم عروق بسي عروقان سبات استسقلوهم سلازي خونو انچت تاعت يوم منم عينت بحيل يبلهم منم عينت فوسيبو منم عينت تأمر زي قوريهم ناي داركس يكون ناي كالي مسكال زي اتوم أو أتوم زفسس دم عروق بأسي ناي عروق بأسي ويرمو ناي تراسب دمي سلازي ذا مساقل زي أتوم مسكال بمخانهم منم عينت فوسي أي حابون أينا إذا يتحيل أملاخ ذهابا تلنا اتقويتانا أي يسوس كريستوس تسقال اللمو اتدامو بدامو زقدس مسكال كن قويتا مس عرقاون تقوانا شعو تأمرات من مقبار جمرة سلازي بارشع يوم تمسكونا رس بهالوي مهران لك أنا كاينات زمسكال زي حزون تأمرو مقبار كاب جمرة اتيون اتنين عم مسكال سقلو موت حيز خمزي ترفوي فولتو ريروم يوم تام مقابر كمستسعي فولتو يوم أما تيسونجل معرف زران شمونتنون كمزي نجرنا تسيو مخاني فولتو يوم تسيو مخان الرجاجيس يوم نجر جن أيهوداويان دقم خيا أمنو جن نتوم حلوت مقابر أشحات جنزب بمحاب تسريق دك إسنان نهالنا دك أموزامرت مسيوم سريق أمويلكم مسكريلهم كم زعفن ومسحف قدس يردنا سلازي نسخن زملت كم زعرق سلاز فلتو اندجنا تنسو تسقلو مسكال كاتا عمرات قبر مسجمرة مبارشعيو حيل أملاهون من تغلت نتمسكال قويتا وسيدهم لعل سلسة عامات أب تحت مدر خمس قبر وإنا تاريخ نقرنا لعل سلسة عامات أب مقابر تقويرو زنبرا مسكال نموز أخا زيابير فقاد خونه نزم مسكال زيو تقلش كعدما أبلبا فقر قويتانان مدحانينان يسوس كريستوس زتشكمت بحيل منفس قدوس تجلس الله لبا كريستوس أم مسكال تسقيلو زفت صمون زقبر الله ناي هيوت ذهبا دحنتا زرقا قصت دما ويتاز تسقللو مسكال كرخبو أبي بقاتوا من باوسدو أبي بقاتوا زبل أبلبا منفس قدوس كتحسب قبرا حسيبا وني كريت حسابا مدراوا حسابي نبرن حساب سبتراي نبرن حسابا فقاد ناتات راي نبرن حسابا منفس እግዚአብሔር استحوسو بمنفس قدوس بلباس تحسب ስለዝነበረ እንሆ ነቲ ዓብይ ንጉስ ቆስጠንጢኖስ ወዳ መስቀል ጎይታ خدل ኢየላ فقاد ጌራ ንስውን ፈቂዱላ ናብ ኢየሩሳሌም ተጓዒዛ ታሪኹ ከም ትፈልጥዎ ጽባሕውን አበብ ቤተክርስቲያንኩም ክትረኺዩ ከይዳ ክትሐስስ ከላ كل إسرائيل تحدن تطيقت لعل 300 قالن عمست 300 عمست قمت من ينقرا أحد قد وشتت يوم موتهم كفات سبعة دمازم قلتهم سكولارس بالغاء حمد نايت ختما قحاف نايت ختما نعملو كل تكبابي انبا أخيلو ينيرو انبا أرشعية حدث بيتشا أترايز رخبت زي حدث رخبت ودما زولتون تايا بيتشا أرقاوي ينرزو أرقاوي كراكوس إذا مسكال قويتا استسقللو يسوس كريستوس استسقللو سيتفولتو دابي وخان نقرني بسولتو أنا من حصاني بتزمن نسو حصان قول عند هلخو جن أبوي كده حدا تاريخي نقرن نيرو أبوي جن تاريخ نقرني ولدي أتم ولدي ندك خم تاريخ نقروم أبو كرياكوس تملكتوه إن كما يجيرو أمهرو خمس نبرة أبو كرم أبو إننا نجروس لازم أسأت تاريخ إننا ترخول لازم أسأجن أيرسان أنا قاعد فولتون أبوي هسأن إن هالله كني ترخل لينيرو
ምናልባት ኣብዚ ቦታ እዚዩ ይባሃል ኣብዚ ጎልጎታ ዝበሃል ኣብዚ ኣቶም ታብዘመው ዝኔው ኾርኖ ዝመስሉ ኣባቶም ይዝኸውን ኢሎቦ ይነግረን ነይሩ ነገር ግን ክመኽረኪ እንድሕር ምኽረይ ተቐቢልኪ ደመራ ደሚርክ እንታይ ማለት እዩ ዕንጨትታት ኣኪብኪ ዕጣንውን መልስኪ እንሆ ኣብኡ ጌርኪ ኣብቲ በሓዊ ኣቃፂልኪ ዕጣን ኣብቲ ሓዊ ወስኹሉሞ ባዕሉት ምልክት ክበኪ ይበላ እዚ እውን ክዛረብ ከሎ ኪርያቆስ ታብ ባዕሉ ውፅኢዎ ይኮነን እዚ ኩሉ ዝዛረበሉ ዘሎ ናይ እግዚአብሔር መንፈስ ኣብ ውሽጡ ኮይኑ ፈቃድ ኣምላኽ ስለ ዝኾነ ክወፅእ እዚ ኩሉ ተቐናበረ እወ መስከረም 17 እለኒ እንሆ እዚ ነገር እዚዩ ዕንጨታ ኣኻኺባ ደማሚራ ዕጣና ሓዊሳ ኣቃጻጸለቶ እቲ ናይ ዕጣን ትኪ ካብቲ ማእኸል ሓዊ ዝወፀት ትኪ ንሰማይ ዓሪጉ መስቀል እቲ ትኽክለኛ መስቀል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ዝተቐበረሉ ኣብ ዝተደፈነሉ እምባ ሰገደ ጢስ ናፍቲ መስቀል ወዳ መስቀል ጎይታ ክርስቶስ ናብ ዘለዎ መጽዩ ከም ግመ ኸይዱ ዓረፈ ታዊስ ጀሚራ መስከረም 17 ኳዕቲ ጀመረት መጋቢት 10 መስቀል ወፀ ታው ጊዜ ጀሚሩ ልክ ከም ዛሬ ሕይ መስቀልቲ ሽቦ ሒዝና ካሊ መከራኸብ ዜና ይነበረን በትሹ ጊዜ ካሊ ዝወጀሉ አዋጅ ይነበረን ጊዜ ሽቦ ናይ ብርሃን ምልክት ነጸብራቅ ናይ ብርሃን ምልክት እዩ እትሐው ናይ ብርሃን ምልክት ናይ መንፈስ ቅዱስ ምልክት ናይ ብርሃን ምልክት ናይ ኃይል መስቀል ምልክት ሽቦ ተገይሩ ካብኡ ጀሚሩ እንዳት ብቅብሎሽ ዝብርሃን እዚ ሒዙ መጽኡ ኣብ ዓድና ድማ ኣፍታ ኣክሱማይት ክንደም ኣፍታ ናይ ቅጥንቲ ከተማና ከተማ ኣክሱም ብራብዓይ ክፍለ ዘመን ኣፍቲ መጀመርያ ጊዜ ቅድሚኡ እኳ ብ34 ጃንደረባ በባኮስ ምክንያት እኳ ክርስትና ወይ ደሞ ጥምቀተ ክርስትና በአክሱም ተሰበኸ ኳስ ብብፁዕ ወቅዱስ አቡና አቡነ ሰላማ ቀዳማይ መጀመሪያ አቡና ሊቀ ጳጳስ ወይ ደሞ ጳጳስ ወይ ሊቀ ጳጳስ ወይ ፓትርያርክ ዘምድር አጋዚ ፓትርያርክ ዘምድር አክሱም ክባል ኮሎ ዘኻተማ ኸይ መስለካ ሽዑ አክሱም ማለት ናይ ኩል መጸውዒ ይነሩ አክሱማይት ክንደም ናይ አክሱም ቤተ መንግስት ባል ክሳብ ህንድ ወቅያኖስ ክሳብ መረወ ክሳብ የመን መስፋዕፍ ዝነበር ኃይል ማለት እዩ ግዛአቱ ዚ መንግስት ዚዩ ታው እንደሐር ኣብ ዓድና ኸዓድማ ክርስትና ናይ መንግስቲ ጠቅላላ ሃይማኖታዊ ዝተባሃላሉ ኣብዛ ከተማና ዚኣ ድማ እንሆ መስቀል ምኽባር ተጀመረ ታፍት ሽዕ ጊዜ ጀሚሩ እናደመቀ ሎሚ ካብ አክሱም ዝተበገሰ ጥምቀተ ክርስትና ካብ አክሱም ዝተበገሰ ናይ መስቀል በዓለ ከባበራ ካብ አክሱም ዝተበገሰ ሁሉ ነገር ሎሚ ካብ ኢትዮጵያ ሓሊፉ ክሳብ ዓለም ለኸዘላ ቤተ ክርስቲያን ሎሚ ዝበዓሉ እዚዩ እናኽበረት ትርከበላ ክቡራንን ክቡራትን እንኳ እግዚአብሔር አምላኽና ናብ ብርሃነ መስቀሉ በሰላም ኣብጽሐኩም እምባር እዚ ክነኽብር ከለና እንታይ ኢና ክንሓስብ ዘለና ዝበዓሉ እዚ ክነኽብር ከለና እንታይ ክንዝክር ኣለና ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን أقدم زنجركم قويتنا المدحنينا كل مكراس تقبلوا مسكال نعنا كبحاتياتنا نخدحنيو في الصم زخونا ولدنا تكبرنا ناكبرنا خمل سنايو صعير ويخبر مسكانا نعيوخون تاو جميرو خادما أب علمنا تو أرما ملكتو تشكيمنا كريستوس هاويان مسيح هاويان كوينا نعلم سلام النفسرنا نحن كيد تعززنا ناي كريستيان تبعلنا نصوع نفلت زي ممرحنا سلام ايو سلازي بالزمن زيو مسكال قويتانا نقدميت بموصع مراتم سلامن فقرن حدنتن بمسباخ حزبنا بسلام خنبر خنصعرن كنمهرن يقبأنا ايو لومي مبزحتنا مسكال قويتانا ايس كريستوس ابلبنا تزعبي مسكال قويتا ايس كريستوس ابلبنا زلو اي مسلن اب كدانا اينا ننطلطلو زلنا من الباتو نبيدنا اينا تشكمنا ينبر اتوانا مستيرنا اي مسكال تحاده اتغزف قويتا استسقللو كون كلو اتحاده رقيق مستير كعدما مكرا مالتيو
مسكال مالت مكرا مالتيو ويتانا يسوع كريستوس فتونن دحردا عليو مسكالو تشكيمو دحر يسعبني قبل كلو عصا مسكال وي دما بر مسكال وي ورق مسكال بمحاز مالتي يكون تابزي زلل مستير مكرا مسكالو تشكيمو زحلفكو وحليفو برتعو مسكال تشكيمو مسكالو مكرو تشكيمو يسعبني اسيت زعبيه مكرا مسكال مشكاميو لو محدنا نايغويتانان مدحنينان إيس كريستوس مكرا مسكالو كنشكم يقبأنايو مسكالو تشكيمنا ندحر دا منقسقاس جميرنا كننصرصر يبلنان سلازي كل بتلي حاريات بتلي كهنات بتلي نحنا سواكيان بتلي نحنا باباسات ابيسكوبوسات ناي مسكالو مستير تنتنتي طراي كيكون ناس ناي مسكالو مستير وناباناخ كغلص يغبايو ناي مسكالو حيلي اباناخ غلص يغبايو خمتي قدوس باولس نورو مصحابو اسم نغره مسكالو سأبد وقتو هذا غلان وهاب ينسب للدهن قال እግዚአብሔር ኃይለ እግዚአብሔር ወጡ እቲም ናይ ጎይታ መስቀል ብዛዕባ ምስጢረ መስቀሉ ምዝራብ ነቶም ዕዘይ አምኑ ከም ዕብዳን ዕብደት እዩ ንዓና ንዝኣመና ግን ኃይለ እግዚአብሔር ይተባይኒ መከራ በምሽካምና ኃይል ክንጎናጸፍ ንኸሊና ስለዚህ ኣብዚው ጠንኪርና ክንሰርሕ ይግባና እዩ መስቀልና አልዕል ለብልና በግልጽ ክንከይድ ይግባና እዩ كالي أبزب على زي خنا خبر كلنا ويتنا إيس كريستوس نهزب ندك سبات كبلي مكرا استقبله بعد مسكال كنا خبر كلنا ون كندي مكرا وشتذلوا وجنا لنا بتلي كم تجرعي تبربتو تفناقيلو عدد حمام عددات أميت عددات إنك زخوان هزبي بعشرات يكونس بمليون زغط صار تفناق على هزبي سلائل بو عيرهنيلو شكينو هزبنا مكرا زلوا وقتنا بعد مسكال نخبر زلنا بأمايت أشحات دكنا قسيلن تعميسنا بكنزا زلو وقتنا نخبر زلنا حزبنا نمربتو كي تملسه عدد عذابين تخوالن أبزخون الجزيئنا نخبر زلنا حزبنا حدقنا أبزخون خنيتات زلنا وقتنا نخبر زلنا حزبون سلائي عبل علينا ناي كوينات دباب ويكوينات كوينات كبرو أبزو الوقتي إنا نخبر زلنا سلازي تابزي كنت نخل قويتنا مدحينا إيس كريستوس بزنقرنا قالو تشكيمنا خم قالو صنعنا بسألو سن بكل منفساوي أصوار العلنا وقنا قلل كي مسلكم نواقو أمس مدراوي أصوار حيل مزحازو درونات مزتعاتقو مدافعات مزحازو ميغاس مزحاتقو مسناي مدراو حيلتات ترايكون بدحري زلو زي توم منافست أحلق سراوي زبهالو رقيقان مساعتهم إنا نواقع أزلنا زوم نريهم جزوفات بينتم يكونون أبعتهم وش تقولون يوم ذكالو سنازل له زوم منافست سلزقانو نزي كنسأر ندهر كوين نادما أزوار حتقوي إجزابير كنشكم لنا علنا تفتم أزوار نشكمهم من إجزابير حيل خدمة أرمانا مسكال زقانة بإمنة حيل نقبلوا الحزنا فقري تلابسنا قالوا انجل تعتقنا صومن صلوتن كل منانا تعتقنا تحرتسينا نزوم حيلتات زياتهم كندر عموم من خلينا سلازي كتعال لخلخو مسكال حيلنا ايو مسكال صنعنا ايو لمو ون بنجر مسكالو تحبينا تنكرنا نقدمت كنكدي قبلنا ايمو زي تمرتزيون كل دقهم كتم حالف حاضرنا بالكو بركامي دقاقيمه انقوا عقويتانان مدحانينان إيسوس كريستوس نبرهن مسكالو بسلام بصحكم كل تشحن 18 عام تمرت بعل مسكل ناي سلام ناي بركات نكون لنا بعلنا ونمس كلهم غداتن طمياتن حبيرنا خنقولو እግዚአብሔር መንፈስ ቅዱስ ይርዳና ሰላምና አሁን ይሁን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ውጽዕ ፍኖተ ብርሃን ድምጽ ሓቂ ፍኖተ ብርሃን دمتي وطعفنا تبران دمتي
حكي فنوت برهان